السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل على محمد وعلى آل محمد. السلام عليك أيها النبي ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين. ربنا اغفر لنا ربنا اغفر لنا ربنا اغفر لنا ربنا اغفر لنا ربنا اغفر لنا. Ya Rabbi, ala ka duwawu jaabi, an ka foli bɛ bɛɛ lajɛlen ye, an balima silamɛw bɛɛ lajɛlen, Mali kɔnɔ ani Mali kɔkan. Fɛn o fɛn de bɛ ala ko baara la dunuya in kɔnɔna na, ala k'an bɛɛ lajɛlen